جغلان بیشیم با هم بال مرغ با ا روش چکنیم، خیلی خوشمزه درأیه. امیدوارم که شما هم چکنید. بال مرغ بعد از اینکه قشنگ و تمیز بوشوستیم، اون آب خشک کودیم، چند تا خط چاقو امرأ بالان رو تاودیم. تا وقتی که بال مواد زنیم، مواد قشنگ به خورد ام بال مرغ بشه. نیاز نیه که پوستشم بگیرید. نیاز داریم به چند نارنج، فلفل قرمز و سیر، سس تند گلوریا و پودر آویشن، نمک و فلفل و زردچوبه. از هر ترشی که شما دوست دارید تنید استفاده بکنید. وقتی بالان همه با هم چاقو همراه خط تاوده‌اید، چند تا دانه پیاز حلقه‌ای یا خلالی، هر جور که شیمی سلیقه‌یه بزنید. بعد مرغ امرأ قاطی بکنید. چند تا حبه سیرم خورده کنید. فلفل قرمز تند یا فلفل سبز تند، اگر تند دوست ندارید از فلفل شیرین تنید استفاده بکنید. فلفلانه که ریز ریز خورده کودید همه به بال مرغ اضافه کنید. پیازم اضافه کنید، چند تا دانه سیرم که داشتیم اوشانم اضافه کنید. من از نارنج تازه استفاده بوکودم، شما تنید از آب لیمو استفاده بکنید. یک قاشق چای‌خوری زردچوبه زنید. تنید از زعفرانم استفاده بکنید. من از فلفل قرمزم استفاده بوکودم. کلاً امی ذائقه تند و تیزه. انم پودر آویشنه، یه قاشقم تنید از پودر آویشن استفاده کنید. اندازه دست خودتانه. حالا سس گلوریای تند هم استفاده بوکودم، خیلی خوشمزه کنه. اگه شما هم دوست بداشتید تنید بزنید. آب نارنج تازه خیلی خوشبویه. یه قاشق تا دو قاشق سس مایونزم تنید استفاده بکنید. همه‌ی مواد با هم مخلوط کنید. من ان مواد 24 ساعت استراحت بدم، یخچال درون بنم تا قشنگ مواد همه به خورد هم باشه. بعد از 24 ساعت سینی فره آماده کنید. فره از قبل 10 دقیقه روشن کنید. چند تا پیاز خلالی بزنید. سیب زمینی هم تنید سیب زمینی ریز استفاده بکنید، درسته بنید، هم تنید چهار قاچ بکنید یا دو تا قاچ بکنید. بعد کی بال مرغ نید اونٚ رو بپزه، اون چربی ایه داخل سینی، هم به خورد سیب زمینی شه و هم به خورد پیاز. خیلی خوش طعم و مزه به. مرغانه روی تور سینی ایتأ ایتأ دیچینید. اگرم دوست دارید روی همون سیب زمینیان دیچینید، هیچ فرقی نکنه. وقتی همه قشنگ ردیف بنه‌یید، ایتأ 45 دقیقه زمان بره تا ان بال بسیار خوشمزه و لذیذ آماده به. انم از امی بال مرغ یا همون پاچینی. نوش جان.